جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، طبیعت، صحت، مزاج ٹھیک ہوسن، اشک ودے ہوسو، اور میں امید کرینا کہ تساں بالکل خوشحال ہوسو۔ جتھ پیر ہووے، اتھ خیر ہووے۔ اللہ مولا تہاکوں زندگی عطا فرماوے، ہمیشہ صحت دی بادشاہی ہووے۔ خواتین و حضرات، پروگرام کوں باقاعدہ اپݨی روٹین دے مطابق شروع کرینے ہیں کہ شکر گزار ہاں میں رب کبریا دا۔ میں شکر گزار ہاں رب کعبہ دا، جنہیں تہاکوں اور میکوں زندگی عطا کیتی۔ اور میں شکر گزار ہاں اس مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس مالک کریم دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں کوں۔ اور کرم ہے اس سوہݨے پاک پروردگار عالم دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ خواتین و حضرات، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین، جھوک ٹی وی پروگرام بٹ کڑاک گھن کے اڄ ول حاضر تھی ڳئے ہیں۔ اپݨی روایت کوں رکھیندے ہویاں، انشاءاللہ تعالیٰ اے پروگرام تساں ہر اتوار کوں 9 توں 11 وڄے تک ݙیکھ سکسو، اور یقیناً تہاکوں پروگرام بڑا اچھا لڳدا ہوسی۔ اور خواتین و حضرات، تساں کافی ݙینہاں توں اے پروگرام نہیں ݙیکھ سڳے۔ سب توں پہلے تے ہک بڑی افسوسناک ڳالھ ہے کہ ساݙے ایں پروگرام the title, ساݙی دھرتی دا سہرا، ساݙی دھرتی دا ماݨ، ساݙی دھرتی دا خوبصورت آرٹسٹ، اور جنہاں نے یقیناً as a director, as a actor, as a writer بہت سارا کم کیتا، کریکٹر ایکٹر، اور یقیناً پروگرام بٹ کڑاک دا سنگار ہئی، منیر تاج صاحب، جیڑھے کہ ایں ٹائم تہاݙے ساݙے درمیان موجود کائنی، خالق حقیقی دے نال ونڄ ملے۔ خواتین و حضرات، میں ݙسیندا ونڄاں کہ منیر تاج صاحب واسطے دعا کریسو کہ اللہ رب العزت منیر تاج صاحب کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے، اور اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ منیر تاج جیسا آرٹسٹ، منیر تاج جیسا فنکار ساکوں دوبارہ نہیں ملݨا۔ یقیناً میں وی مونجھاں، پورا سرائیکی وسیب مونجھا ہے، پورا فن مونجھا ہے، اور پورے ایں دھرتی دے او محبت کرݨ والے لوگ مونجھے ہن، کیونکہ ایسیاں ہستیاں دے بارے دے وچ ایہو کجھ آکھا ویندا ہے۔ او سرائیکی دے وچ آہدن کہ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کرینوں۔ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کرینوں، پچھلے پہر کہیں دا، اڳلے پہر کہیں دا۔ تے منیر تاج صاحب ساݙے درمیان یقیناً کائنی، اور اڄ دے اے پروگرام، کیونکہ انہاں دی غیر موجودگی دے وچ، انہاں دے نہ ہووݨ دے وچ پہلا پروگرام اساں شروع کریندے پئے ہیں، اور اڄ دے پروگرام دے وچ جیڑھی شخصیات میرے نال موجود ہن، جیڑھے لوگ میرے نال موجود ہن، میں انہاں تمام لوگاں دا وی تعارف کرویساں۔ لیکن یقین منو کہ اڄ دا اے پروگرام بٹ کڑاک میں کریندا ضرور ٻیٹھاں، میرا دل روندا ٻیٹھا ہے۔ او ہیں سانگے کہ ساݙی دھرتی دا بہت بڑا نام ہن، ساݙی دھرتی دا بہت بڑا آرٹسٹ ہن، بہت بڑے فنکار ہن۔ اور خواتین و حضرات، اڄ دا پروگرام تساں ساݙا ݙیکھ سکسو، ٹھیک 11 وڄے تک تہاݙا تے ساݙا ساتھ 1 گھنٹے دا راہسی۔ اور اڄ دا پروگرام صرف تعارفی پروگرام ہوسی۔ اڄ دے پروگرام وچ اساں اے ݙسݨا چاہنے ہیں، دوستاں کوں کانڈھا ݙیوݨا چاہنے ہیں، دوستاں کوں ورتاوے دی وی گزارش کریساں کہ پروگرام دا ورتاوا کریسو، پروگرام کوں اڳی تے ورتیندے آسو، اڳی تے پھیلیندے آسو، اڳی تے ٹریندے آسو۔ اور ورتاوا ضروری ہوندا ہے، کیونکہ ساݙے ایں پروگرام بٹ کڑاک کوں دیسی پردیسی بڑا سارا پسند کریندے ہن، وسیب وچ ٻیٹھے ہوئے دوست بڑا سارا پسند کریندے ہن، پردیس وچ ٻیٹھے ہوئے دوست ٻہوں سارے ساکوں فون دے اتے کالاں کریندے ہن اور ساکوں ݙسیندے ہن کہ رضوان بھائی، پروگرام بٹ کڑاک جیڑھے ٹائم اساں ݙیہدے سے اور ساکوں ایویں لڳدا ہے کہ ساکوں اپݨی دھرتی دی یاد آندی ہے، ساکوں جمل جہان دی یاد آندی ہے، ساکوں اپݨی وسوں دی یاد آندی ہے، ساکوں اپݨے وسیب دی یاد آندی ہے، ساکوں اپݨے لوگاں دی یاد آندی ہے۔ تے خواتین و حضرات، اڄ دے پروگرام وچ تساں ساکوں کال وی کریسو، تہاݙے تے سارے رابطے دا جیڑھا نمبر ہے، میں ݙسیندا ونڄاں، کاغذ چا گھنو، پینسل چا گھنو، نمبر نوٹ کر گھنو۔ اوہو نمبر پراݨا یقیناً تہاکوں یاد ہوسی، جے نہیں یاد تاں میں تہاکوں ݙس ݙینا۔ اڄ دے تہاݙے سارے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد راہسی اور سڄݨ ساکوں کال کریسن، ساݙے نال پروگرام وچ ورتاوا کریسن، پروگرام وچ اپݨی سانجھ کریسن۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ہݨ اجرک ڈے the آمد آمد ہے، سرائیکی کلچر ڈے the آمد آمد ہے، ہر پاسے ترانے ہی ترانے وڄدے پئن، ہر پاسے ڈھول ڈھمکے وڄدے پئن، نیلیاں اجرکاں اے جیویں میں پاتی ٻیٹھاں، ایویں سارے سڄݨ پاتی ودن۔ خواتین و حضرات، اڄ دے پروگرام تے میں مہماناں دا تعارف کرویندا ویساں۔ اڄ ساݙے نال جناب معاشرے دے کریکٹر ساݙے نال موجود ہن، یعنی معاشرے دے جیڑھا کوئی تساں ݙیہدے وے اور تہاݙے سامݨے تھیندا ہے، تے کیونکہ بھولے بھالے سرائیکی ہمیشہ ہر موڑ دے اتے ٹھڳی کھڑدن۔ اڄ ساݙے نال ایسے کریکٹر موجود ہن ساݙے وسیب دے، جناب اجمل بھٹی صاحب ساݙے نال موجود ہن، اور انہاں دے نال نال ساݙی دھرتی دا بہت بڑا ماݨ، میوزک دی دنیا دا بہت بڑا، خادم جعفری صاحب ساݙے نال موجود ہن، میں آپ دا تھورائت ہاں، اور انہاں دے نال نال سیمی خان ساݙے نال موجود ہے، میں آپ دا تھورائت ہاں، اور یقیناً ساݙے نال گلوکارہ، ہک ایسی آواز، ہک یقیناً سرائیکی دھرتی دی نویں آواز ہے، نویں آواز دی مالک ہے، اور جھوک ٹی وی نے ہمیشہ نویں لوگوں کوں متعارف کرواوݨ دے پہلا قدم رکھا ہے، اور ساݙے نال خوبصورت آواز دی مالک ہن۔ میڈم، کیا نام ہے تہاݙا اڄ کل؟ ہاں، میڈم آسیہ خان ساݙے نال موجود ہے، اور اوندے نال نال ساݙے نال نوجوان فنکار، نوجوان آرٹسٹ، جنہاں کوں تساں ڈھیر سارے خاکے وچ، ڈھیر سارے پروگرام وچ ݙٹھا ہوسی۔ آپ دا نام کیا ہے سئیں؟ پرویز؟ پرویز علی۔ ہاں، پرویز علی، یعنی اڄ پرویز راہی ہے، اوویں ویسے نام ایندا پرویز علی ہے۔ تے خواتین و حضرات، یقیناً تہاکوں بڑا مزہ آسی، بڑا مزہ چیسو، چس چیسو۔ سڄݨو، جتھاں جتھاں ٻیٹھے وے اپݨی کچہری کوں ایویں جما گھنݨا ہے، ایویں سڄݨاں کوں کٹھے کرݨا ہے، سڄݨاں کوں کانڈھا ݙیو، ہک جگہ تے کٹھے تھیوو تے پروگرام بٹ کڑاک ول تہاݙے واسطے گھن کے حاضر تھی ڳیا رضوان حسین۔ اور اڄ اے پروگرام دا باقاعدہ آغاز، کیونکہ اساں اللہ تے اللہ دے پیارے نبی دے نام توں ضروری ہوندا ہے، کیونکہ میں اپݨے ہر پروگرام کوں اپݨی زندگی دا آخری پروگرام سمجھ کے کرینا۔ اور دوستو، میں اڄ سب توں پہلے تمام وسیب دے لوگوں کوں ہک کانڈھا اے وی ݙیساں کہ جھوک ٹی وی بڑی ساری محنت کریندا ہے، بڑی ساری جدوجہد کریندا ہے، اور جھوک ٹی وی وسیب دی آواز ہکو چینل ہے جیڑھا ملتان دا ہے، کیونکہ ایندے ناں تے فیک چینل بڑے سارے بݨݨ لڳ ڳئے ہن۔ لوگاں نے فیک چینل بݨاوݨے شروع کر ݙتے ہن، تے انہاں جیڑھے فیک لوگ ہن، انہاں کول بچسو۔ تساں جیلے جھوک ٹی وی کوں یوٹیوب دے اتے، اور جھوک ٹی وی دیاں تمام ایپلیکیشناں موجود ہن، یوٹیوب چینل وی ہے، ویب سائٹ وی ہے، ایندے تے تساں ٹک ٹاک تے ویسو، لائکی تے ویسو، فیس بک تے ویسو، تساں انسٹاگرام تے ویسو، تساں کوئی وی ایپلیکیشن آفیشل کوں سرچ کریسو تاں JHOKE TV HD لکھسو تے تہاکوں جھوک ٹی وی دا ہر پروگرام اتھاں وی تہاکوں مل ویسی۔ تے باقی پروگرام دے وچ شروعات جناب شاکر شجاع آبادی دے ایں شعر دے نال کریساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خواتین و حضرات، گفتگو والے پاسے آنے ہیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ میں کہسیں السلام علیکم۔ وعلیکم السلام۔ او یار، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے، ݙورا تاں نہیں ہے، پچھاں منہ کر تک۔ میں کہا السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے بھائی جان؟ ٹھیک ہے، دعا ہے تہاݙی۔ طبیعت صحت؟ طبیعت صحت ٹھیک ہے۔ اے پہلے سائیکل گراؤنڈ تے کم کریندے آوے؟ نہیں، سائیکل گراؤنڈ تے نہ میں کریندا، موت دے کھوہ تے آویں۔ اچھا، جی ہاں، موت دے کھوہ تے؟ موت دے کھوہ۔ میرے اتے آ پیا ہے۔ کیا بات۔ توبہ کر کے نکلاں۔ اچھا۔ ہاں۔ ول؟ ول کیا کراں؟ ہݨ جھوک ٹی وی تے مینوں جگہ لبھی، میں آ ڳیا اتھاں۔ جھوک ٹی وی تے تیکوں جگہ لبھی ہے؟ جی ہاں۔ تیکوں مطلب پورے ملتان وچ جگہ ٻئی کݙاہیں کوئی نہیں ملی۔ اچھا، ٹھیک ہو ڳیا۔ ہݨ جھوک ٹی وی دے اتے آئے وے، خیر نال آئے وے؟ بس آئے ہیں عوام کوں ݙکھاوݨ بھئی اسیں غریب لوگ ہیں، تہاݙے شاگرد ہیں پئے، تہاݙی بڑی مہربانی، توں اساکوں سݙا ہے۔ اساں تہاکوں سݙا ہے؟ جی ہاں۔ سبحان اللہ، تہاکوں سݙ کے، تہاکوں سݙݨ توں پہلے بندہ زہر نہ کھا گھنے، تہاکوں سݙا ہے۔ آؤ، جعفری صاحب، کم ݙیکھو بندے دا۔ میرے خیال ہے تساں کمی بھیجی کھڑے ہو، جیڑھا اتنے دعوے نال بندہ آندا پئے، کوئی کمی کوئی اندر ہی بھیجی کھڑے ہو۔ ݙیکھو۔ نائی ہے، نائی، سائیکل تے ڳیا نائی۔ آہو۔ ہک اکھ والا۔ ہک اکھ والا۔ اچھا، ہک اکھ والا نائی۔ اچھا، اوکوں کجھ ݙتی وی بھیا، خالی آ ڳئے جناب۔ میں خبر نہیں پیا۔ نہ، نہ، نہ۔ نہیں، نہیں، کجھ ݙتی آئی۔ ہاں، خواتین و حضرات، ایویں ٻٹ کڑاک، ایویں گپ شپ لڳدی رہسی۔ ٻٹ کڑاک دا مطلب ہوندا تہاکوں انٹرٹین کرݨا، تہاکوں کھلواوݨا، تہاکوں ہساوݨا، تہاکوں خوشیاں پیش کرݨا۔ اور خواتین و حضرات، اے جیڑھا پروگرام تہاݙے تک پڄیندے پئے ہیں، اے جناب ساݙے بڑے پیارے بھرا، ساݙے پیارے محسن، میں تھورائت ہاں جناب عمران صاحب دا، کہ عمران صاحب خصوصی اے لائیو پروگرام تہاݙے واسطے، عمران گورایا صاحب، جیڑھے کہ کیمرے دی بیک سائیڈ تے ٻیٹھے ہن، او تہاݙے تک اے پروگرام پڄیندے ٻیٹھے ہن۔ تے عمران صاحب، اے تہاݙیاں محبتاں ہن، ورنہ یقین منو، ایہو جیہے لوگاں کوں تاں گھر والے قبول نہیں کریندے۔ یقین من ونڄو۔ تے جعفری صاحب، جناب تہاکوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں جناب، ست بسم اللہ۔ شکریہ۔ سڄݨ آون، اکھیں ٹھرن، جھوک ٹی وی پروگرام ٻٹ کڑاک اچ۔ جی، جی، سب توں پہلے میں اپݨے دوست، اپݨے بڑے پیارے ساݙے محسن، خاص طور تے او اس ٹائم واقعی ساݙے وچ نہیں رہے، جناب منیر تاج صاحب اور مختار جعفری، خاص طور تے اے سب لوگ ایسے سن کہ اس ٹائم سانوں واقعی انہاں دی کمی بہت سارا محسوس ہو رہی، کیونکہ منیر تاج صاحب تے ہݨی، کیوں جی، کتنے دن ہو ڳئے نے جناب؟ منیر تاج صاحب ہوراں دی ہݨ ݙوجھی جمعرات ہے جناب۔ دیکھ لو جی، ٹھیک ہو ڳیا نا جی۔ اسے طرح اے دنیا فانی ہے، پتہ ہی نہیں چلدا کہ بھئی کس طریقے نظام ہے تے بس کوئی پتہ نہیں، واقعی صحیح ڳل ہے جی۔ جی ہاں، بالکل صحیح، بالکل صحیح، کوئی پتہ کائے نہیں، کتھائیں وی بندہ سائیکل توں تلکے بندہ ڈھہہ سڳدا ہے۔ کتھائیں ویسے وی جھوک فنا دی، اتھے وی دیکھو جھوک آ ڳیا نا۔ جی، اسیں ݙیکھو جھوک فنا دی اسیں۔ بالکل۔ تے جھوک کوں ہمیشہ فنا نہیں کرݨا چاہیدا، جھوک کوں آباد رکھݨا چاہیدا ہے، کیونکہ او کہیں نے آکھا ہئی نا کہ ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول۔ واہ۔ ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول۔ جی۔ جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک مݨی۔ خواتین و حضرات، میں ول ݙسیندا ونڄاں، کیونکہ ڈھیر سارے دوست مونجھے ودے ہن، ڈھیر سارے دوستاں نے میکوں کالاں کیتیاں کہ رضوان بھائی، او پروگرام ٻٹ کڑاک کن گھن ڳئے وے۔ تے یقیناً اساں ول او پروگرام ٻٹ کڑاک کوں، اوں آرٹسٹ دی کمی تے یقیناً ساݙے نال نال راہسی، لیکن اساں ول وی کوشش کریسوں کہ تہاکوں کھلوا سڳوں، تہاکوں ہسا سڳوں۔ تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 49 55 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں، متراں کوں، یاراں کوں، ٻیلیاں کوں یاد راہسی۔ تے خواتین و حضرات، اساں نال معاشرے دے ٻئے وی ڈھیر سارے کریکٹر موجود ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ چنڳے حال ہیں، تساں سݨاؤ۔ میں تاں ٹھیک ٹھاک ٻیٹھاں، میکوں کوئی سائیکل وڄو ہے۔ تساں، تہاݙی تعریف کیا ہے؟ تساں کون ہی وے تے خیر نال آئے ودے وے؟ میں تے غریب جی عورت ہاں، تہاݙے کول شکایت گھن کے آئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ غریب عورت ہے، غریب عورت ہے، ساݙے کول شکایت گھن کے آئی ہے۔ یعنی اساں اتھاں مال زکوٰۃ ٻیٹھے چلینے، اساں اتھاں فطرانہ ٻیٹھے، او بی بی، غلط رستے تے آ ڳئی ہے، غلط پاسے آ ڳئی ہے توں۔ لوکاں کوں سݨیا بھئی تساں لوکاں دیاں سݨدے ہو، تاں اتھی وی تہاکوں ݙٹھا، تہاݙی کیا بات ہے، اساں تاں لوکاں دیاں سݨدے ہوسوں، لیکن ایندی تاں گھر والے نہیں سݨدے۔ کیوں، میں خسرے نال نہیں ہاں؟ سݨو۔ تہاݙی سݨدے ہیں۔ تساں کرو نا، کن جا ڳل کر کے آؤ۔ آؤ، اے ڳل سݨی وے۔ اچھا، خواتین و حضرات، اساں اکثر ݙٹھا ہے کہ معاشرے دے وچ انتہائی مشکلات ہے، انتہائی بے روزگاری ہے، مہنگائی اتنی کُ تھی ڳئی ہے کہ لوگ خودکشیاں کرݨ تے مجبور تھی ڳئے۔ ایویں ڳل ہے۔ یقین منو، انہاں دے گھر مہنگائی آئی ہے، یقیناً کرونا دے نال کئی لوگ مر ڳئے، لیکن اے حال تک بچا ودا ہے۔ خواتین و حضرات، ایویں گفتگو دا سلسلہ وی جاری و ساری راہسی۔ تے میڈم ساݙے نال ٻیٹھی ہن، خوبصورت آواز دی مالک ہن۔ میں چاہساں کہ اساں ایویں ہک مٹھا جیا، پیارا جیا، سوہݨا جیا ڳاوݨا سݨ گھنوں تے ڳاوݨے توں بعد ول واپس آسوں اپݨے آلی سائیڈ تے۔ تے میڈم، کیا سݨویندے پئے وے ساݙے ناظرین کوں؟ جے ڳاݨے سݨواوݨے، میں کرݨا کہ تساں لطیفہ سݨواوݨا ہے، مطلب کیڑھا ڳاݨا سݨویندے پئے وے؟ یا کھریاں کھریاں سݨا ݙیو۔ جی؟ اکھیاں توں اولے سانول۔ اکھیاں توں اولے سانول۔ جی، بسم اللہ۔ رضوان صاحب، جی سائیں۔ اکھیاں توں اولے سانول تے اے ہے، میں کہ انہاں کولوں کھریاں کھریاں نہ سݨ لئیے۔ ہاں، کوئی شے تاں سݨوا ہی ݙیون جناب۔ کوئی کھریاں کھریاں سݨوا ݙیو۔ جی۔ یا ڳاݨا سݨوا ݙیو۔ جی۔ ڳاݨا سݨواؤ، اکھیاں توں اولے سانول۔ ٹھیک ہو ڳیا جی، بالکل جی۔ جی، سݨدے ہیں خوبصورت ڳاوݨا۔ سارا سسٹم۔ خوبصورت ڳاوݨا سݨسوں، خواتین و حضرات، اور خوبصورت ڳاوݨے والے پاسے آندے پئے ہیں۔ یقیناً تہاکوں بڑا مزہ آسی، تہاکوں بڑا اچھا لڳسی۔ تے خواتین و حضرات، اساں خوبصورت ڳاوݨا سݨدے ہیں اور خوبصورت ڳاوݨے توں پہلے میں اے ڳالھ کرݨی ضروری سمجھداں کہ جیڑھا نا، ساݙا ہݨ کیونکہ ڳاوݨا کوئی وی ہووے، او من بھاوݨا ہوندا ہے، او خوبصورت ہوندا ہے، او پیارا ہوندا ہے۔ تے خواتین و حضرات، کیونکہ میڈم ساݙے پروگرام وچ آئے، انہاں دا ڳاوݨا سݨدے ہیں جی۔ واہ واہ۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ تے واہ واہ، کیا بات ہے۔ اکھیاں توں اوہلے سانول۔ جی۔